बोलो बोलो सारे बोलो सकीना सकीना बोलो बोलो सारे अस्सलाम वालेकुम दोस्तों खैर मकदम बैक इस सनिस नए वीडियोस में याद सा नाम छ या रेशी सकीना आज करो इस टेमस मतलब का जिम सीन बहुत बोज लोग जाम है चढ़ा बेमन कानन के खून उस फटा उन चल पाई रे बोज क्या क्या पे तुम चाटो सान कशीर तो कुछ वरिया से तो क्या मता ये कॉल ट्यूटर बे क्या मते ये यो सकीना Sorry, kashmiri karna arrestare. Yussi vichha suchi vanna. Swaji darai. Yeah. Rishi. Hindustanas maji yo hani sin. Sahil kashmiri maji yo Sakeena. Barbar ke jawani tu khayega. Ye tar nahi lage. Wanda sa sim kis baat tak tere mein nebar. Wow, sont ka vaim kashmir wapas. دال آنچر بت آنچ بولو بولو سارے بولو سکینہ سکینہ بولو بولو سارے بولو سکینہ گڈ ون سے میں اکھ یہ قبضی ہن علامات کن مرگن ہن علامات چھ کرام نری پان ٹٹ جوان سو ریپن کھمن دا سی ہشا کوریو کر سن کشیری لڑگ خراب وہ گس نہ کا ریا بوز زار دا واچو میٹر واپس کرے ہتا یو یو سکینا گڈ بوز تے کا تھا پانے اس در پدار گم وہ کیا تل کے لڑگ سو ہم تے کرا کے پان سی سے در پدار مر من شکل لچ کینچی ایتی بمن ہتا گڈ بوز تے کا اگر باچو کینچی لاگے من بمن چیشے سودی گاس مشین لاگے من چیشے زن بیر کھاج من سنس آپ جندر لگت پاور تو بنائے گا بولو سکینہ سکینہ بولو بولو سارے بولو سکینہ گیت نچت مکلو چا وچک چکرا یو یو سکینہ دن چک سکینہ نچک منچا نچک منچا دیوا کنس چانچ زمین چھوک وار وار پت کہاں نفرے بیٹس گندن ہتا گڑ بوستے کا دماغ کر سے میں خراب وچا گئے یم ٹانگ دیوا گس مار کن جائے گجب بیجتی ہے بدتمیز ویڈیو پسند آمت لائک شیئر سبسکرائب کرو ضرور اگر فیس بکس پہ ضرور ملو اس بیس ویڈیوس میں